گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مہرانی دروت سر باتاں۔ شرفمند، مرچی ما گپ کناں بلوچی لٹریچر ءِ سر ءَ، بلوچی لبزانک ءِ سر ءَ کہ بلوچ پاکستان نشتگیں بلوچانی تہا نبشتہ کارانی سر ءَ پاکستانی پنجابی ءِ زبان ءَ چنچو اثر انداز ایں یا کہ مغربی بلوچستان ءِ بلوچانی سر ءَ فارسی ءِ زبان چنچو اثر انداز ایں۔ اور ایشی ءَ چہ ابید مرچی زمانگ ءِ تہا کہ ڈیجیٹل دور ایں یا کہ اے آئی ءِ زمانگ ایں، اے دوران ءَ گدارانی تہا یا کہ آزمانکانی تہا یا شاعری ءِ تہا چنچو بدلی آہتہ، چنچو دیمروی آہتہ، اے درستیں سرحالانی سر گپ کناں۔ بلے مرچی مہمان ایں واجہ واحد دہانی کہ آئی تعلق چہ مغربی بلوچستان ایں، آ نوں درملک ءَ زندگی گوازینگ ءَ ایں۔ آئی بازیں کار کرتہ، شاعری ہم کنت، آئی آزمانک کسان نبشتہ کرتہ، آئی رجانک ہم بازیں کرتہ۔ بلے مرچی کہ مئے گپ ءُ تران بنت گیشتر ہمائی کہ نوک نبشتگیں کتابے کہ بیبگر ءُ ماہوک، یک ماہوک ءُ بیبگر ءِ حوالے ءِ سرا یک سرگزشتے ناولی رنگ ءَ نبشتہ کنگ بوتہ، گدار ءِ دروشم ءَ نبشتہ کنگ بوتہ۔ گڑا ہمیش سرگزشتی رنگ ءَ گدار ءِ قصہانی بابت ءَ گپ کناں کہ ادا بلوچ ءِ تہا یا بلوچ چاگرد ءِ تہا یا کہ ہما درملکی نشتگیں مردمانی جنجال چی ایں، پرچا کہ اے کتاب ءِ تہا اوور آل ءَ گیشتر ہمے چیزانی سر ءَ گپ کرتگاں۔ بلوچی کوڈ آف کنڈکٹسانی حوالے ءَ اور در ملک ءِ بلوچانی زندگی ءُ آیانی مارشت ءِ حوالے ءَ کہ مروچی کہ مہمان واجہ واحد دہانی ایں اور آئی ہمے کتاب کہ نبشتہ کنگ بوتہ، اے ہنی فارسی ءَ تیار ایں، بلے ایشی بلوچی ءِ سر کار بوگ ءَ اور انگریزی ءَ ہم ایشی سر اسکرپٹ تیار ایں اور بگندے چیزے وھد بعد چاپ بیت ایں۔ اگاں کسے ءَ را ہمے کتاب ءِ ضرورت کپیت ایں یا کہ جستے است ایں، گڑا ما ڈسکرپشن ءَ الم ءَ واجہ نمبر ءُ ای میل ءُ دراہیں چیزاں دیاں، بلے بیا دلگوش ءَ مرچی سرجمیں کنگ ءَ واجہ واحد دہانی ءَ۔ دروت ءُ درہبات واجہ دہانی صاحب، تئی لک لک منت کہ تو مرچی مارا وھد ءَ مئے گدان ءَ اتکے، مارا شرف دات ءُ مارا باز وشی بو کہ ما انچو وھد ءَ چہ بعد ترا شوہاز ات ءُ ترا درگیت ءُ مرچی مئے گدان مراگش ءَ اتئے۔ تو ما بازیں جستاں تئی نوشتگینانی سر ءَ، تئی کتابانی سر ءَ کہ تئی بازیں تجربہ ہاں زندگی حوالے چہ، اے حوالے چہ گپ کنیں، بلے چونا درستاں چہ پیسر ما ترا وش اتک گوشیں گدان ءَ اور چہ ساری ءَ کم ءُ باز کہ چونکہ مئے چاروک اکثر ہمے گوشن کہ ما کسے ءَ را کہ چارگ ءَ ایں، گڑا ما بزاناں کہ آ کئے ایں۔ مخلوقاتانی کرا انچو بگندے ٹائم نے کہ گوگل ءَ سرچ بکناں، بلے ایشی کہ اگاں تو وتی جند ءِ بابت ءَ کم ءُ باز گوشے تو مارا باز وشی بیتیں۔ جان منتوار و ہزار منت کہ شما وہد اشت و منا وہد دات کہ منا اے موہ رسیت کہ من گوں شما گپ تران بکناں، گوں شما دیدار ببی و گوں شما پلیں چاروکاں، مثلا دیدارے ببیت و بگنداں منا و توارا بشکناں۔ و ما چہ وتی دل جہلانکی ءَ پیش ءَ پیش، ہمے شمئے آیوکیں دودمانی روچ، دود ربیدگی روچ، 2 مارچ ءَ چہ دل جہلانکی ءَ بلوچ راج ءَ مراد بات گوشاں۔ و منی واہگ و ہمش انت کہ ما بلوچ انچو کہ یک دنیا تہا شنگ انگ درستیں جاگہاں وتی روچ ءَ زندگ دارگ کوشست کنگ ءَ و زندگ دارگ کوشست و جہدے بکنیں۔ جان تو منی بارے ءَ جست کت، من نام واحد ایں، واحد دہانی۔ جان من بلوچے آں، من ہمے بلوچستان کوہ ڈوکاں چہ آتکگاں۔ من مغربی بلوچستان، رودرشتی بلوچستان نیمگ ءِ مردمے آں۔ بندر ءَ منی کسانی چوکی بلوچستان ءِ سرباز ءَ بیتہ۔ سرباز توکا سرباز ءَ زند گوازینتہ۔ ہمودے مردمے آں۔ و وتی تقریباً جوانی و نوک جوانی، نوک ورنائی دور ہمودا گوازینتہ۔ و رند ءَ پدا انچو ایدگہ ہمے برات گواران ڈولا کہ بازینے انچو در ملک ءَ آتکگ انت و در ملک ءَ سرش کپتہ، ما ہم انچو آتکگ و مروچی ادا اروپا ءِ تہا زندگی کنگ ءَ سویدا۔ او جنی وتی جند ءِ مثلا کمکیں چی ءَ ایشی کہ حب و واہگ ہستیں وتی بلوچ راج باریگا، وتی بلوچ زبان و ربیدگ باریگا۔ وتی وس و واک توانا ہمے حب و واہگ رندا پہ بلوچی ءَ کمکے یک کسانیں نوک بنگیج و یک شاگردے آں۔ بلوچی باریگا چیز میزوکے کوشستے کتا، جہدے کتا، چیزوکے نوشتہ و پدا جند نویسگ باریگا تو کمکے جست کت، فکر کناں۔ ہو، منا کمکے چو وانگ و نویسگا انچو حب و واہگ ہستیں۔ من بازکیں چیزے وتی منا نوشتہ۔ چو یک وہد تاک نمونہ کہ تو بگوشے یا کہ ہنچیں آرٹیکل و نوشتانک بیتگاں و دیوان و کانفرنس و چیزاں توکا بہر زرتا و نوشتانکی چیزاں توکا چو کتابی صورتا، ہمے آخری کتاب ہمشی کہ تو ہمشی بارے کتیں برنامہ نشتہ کہ آخری شی، بلے پیسرا ما آخری کتاب نوشتہ، مزنیں کتاب نوشتہ، ڈکشنری، چوشیں مزنیں اگہ تاک مارا در نظر بگیری، 500 تاک دیم، سویدی، ڈکشنری جند کہ تو نبشتہ کرتا، اے کجام زبان ایں؟ کجام زبان ڈکشنری ایں؟ جی ہاں، ڈکشنری ہما بندری زبان کہ ہستیں، اے مدت، بلکہ شم جستن توکا رندا کہ مدت من دانمارک زندگی کو، دانمارک۔ اودا گڑا دانمارک توکا چی نیستا، دانمارکی زبان مارا ڈکشنری چو چیز نیست۔ گڑا ما دانمارکی ڈکشنری بلاہیں زو، ہما دانمارکی ڈکشنری ما ترینت بلوچی ءَ۔ نو یک نیمگے دانمارکی ءَ، یک نیمگے بلوچی ءَ۔ پدا تو شن پدا چو چپ کاں تو نے بکنے، پدا بلوچی، پدا پہ دانمارکی۔ سک باز مزنیں کتاب۔ اے چاپ بوتا، کتاب شنگ بوتا، پبلک بوتا؟ اے چی یکے کتاب چے نت بلاہیں کتابے کہ ما چو واجہ پروفیسر بدل خان ڈکشنری چون ہم مزن بو۔ سک مزن ءَ چاپ شنگ منا جوازت نرسے، بلے واجہ پروفیسر بدل خان صاحب ءَ دیرکیں مدت واجہ زائیں موضوع کم کہ صحیح کہ مرا داتگ ناپولی یونیورسٹی ءَ، من گو بلکہ من کمک بکناں پہ چاپ شنگ ءَ۔ اودا پہ باج نہ بوت و آ شکلا و ہنگم دست سر این مشی نوشتہ آمادہ این، بس ہمشی کہ مردم ءَ کم کہ موہ برسیت پرنٹ بکن۔ مزنیں کتاب چہ یکے ہمشی ہے۔ دگہ تو واجہ جان، من یک کتاب کہ نوشتہ 100، 150 تاک دیم بی، مزنیں چو گونڈیں، اے پنچیں تاک ہم دل 200، 250 تاک دیم بی۔ ایشی واجہ نیلسن ماندلا زندگی بارے۔ واجہ نیلسن ماندلا تو زانے بلاہیں کتاب نوشت وتی زندگی بارے، سکیں مزنیں کتاب ہست۔ ہمائی پدا گونڈ کتا پہ بلوچی ءَ نوشتہ، بلے بلوچی گوں رومن اسکرپٹ ءَ نوشتہ۔ مطلب رجانکاری بھی تو کنے، ترجمہ؟ جی ما ہو رجانک کتا، بلے یہ تقریباً رجانک نے، ما ہما وانتا کتاب، پچے کتاب سک مزن، ما یہ چو گونڈ کتا، یہ گونڈیں یک ریویو داتا وتی وڑا۔ جی ہاں، وتی نیمگا چہ صفحہ یہ چوکی یا یہ مزنی شی یک کسانے، یک تصویرے، یک دروشمے چہ واجہ نیلسن ماندلا زندگی ءَ ما تیار کتہ۔ شی ہم چو یک ہما زمانے من چی ہست، ما چاپ کت یک وہد تا کہ ہمائی تا مزنیں مدتی آئی کم کم کا چو چاپ شنگ کو، چو منتی گورا ہم ہست۔ چاپ شنگ چو سک باز شنگ من کت نہ کت، من مالی جوازت نیست، آ ٹیم من وانگا تو اسٹوڈنٹ تو۔ بلے آ کتاب مثلاً من نوشتہ تو واجہ پدا دگہ یک کسانے، کم کستریں نوولے کہ ما یورپ توکا نوول ہمے کستریناں گوشیں، رومن ہم مستریناں، نی من نزاناں انگلش چون کا ہمے تقریباً۔ ایک شارٹ سٹوریز ہے نا، بلوچی وشنتے آزمانک اور گدار نا، افسانہ اور ناول نا۔ ہاں۔ یک شارٹ اسٹوری تو تو نے بگوشے، چو سک کسان ہم نہ، ایشی ہم مثلاً ہم نزدیک 100، 150 تاک بیت، آئی نام سار بے سار، آ بلوچی آں، آ من نوشتہ تو واجہ جانے۔ و دگہ یک چیزے کہ ہما نوشتگ ایں، بلوچستان ءِ سیاسی مشکل کہ ہست، اشی انگلش زبان توکا ایں، اشی تقریباً منی وتی چیز نہ ایں درو، بلے ما چو جم کتگاں، چارتگ، اے کرا آ کرا جم کتگ، مچ کتگ، یہ مزنیں تقریباً کتابے کہ نام کتگ بلوچستان کانفلکٹ۔ اشی من نوشتہ۔ دگہ باز کہ چو کسانیں کسانیں چیز من نوشتگ ایں، منی ذہن ءَ چہ در ہم، بلے من مسترکیں کار ہمشاں۔ یہ آخری کتاب ندر ہمشی ہے کہ فعلاً منی دست ءَ ہمشی من نوشتہ چاپ شنگ کتہ، اشی ہمشی، یہ ہم فارسی زبان ہے، یہ بلوچی ماہوک زبان۔ و بیبگر ہے نا، یہ تے دیما ایر ہمیں کتاب ہے نا؟ جی ہو، یہ کتاب اشی انت جانے، ماہوک و بیبگر کتاب اشی، اشی البتہ فارسی زبان ہے، تے انگلش ہم ما آمادہ ایں، نوشتہ تیار ایں، بلے چو کم کہ سر کم گیشتر کار کنگ لوٹی۔ پچے انگلش زبان والے کہ من لوٹو چاپ شنگ بکنو، آئی پدا کم کہ سجیں دنیا مردم وانت کنم، آئی زبان سر کم کہ گیشتر کار کنم۔ من پدا من تے انگلیسی چو خاص نہ ایں، پہ ہمے ہاترا، بلے فارسی من کم کہ گیشتر کنٹرول ہست، من فارسی وت کامل سرجم کتا۔ و بلوچی ءَ ندرو ما تقریباً آمادہ ایں، بلے چو سرجم نہ بلوچی ءَ۔ بلوچی ءَ ما کم کہ ہکے ورا لوٹ کم کہ مان گیشتے ہوں کہ رومن اسکرپٹ ءَ بنویسانی، یا کہ ہم عربی اسکرپٹ ءَ بنویساں، یا پدا عربی اسکرپٹ ءَ بنویساں، کجا راہبندے بنویساں، واجہ سید ظہور شاہ ءِ راہبند ءَ یا دگہ مئے شمالی بلوچستان ءَ کہ چے ہستاں، واجہ گل خان نصیر ءَ و آ مثلاً داب ءَ بنویساں، آئی ما کمکے وانت، بلے منی کلاً چو ایش ایں، یعنی اے کتابکاں کہ من نوشتگاں و جند ءَ ندراں چو کہ نہ، اے کتاب کہ انی تو نبشتہ کرتہ کہ ہمیشی سر کہ تو گپا ئے، ماہوک و بیبگر ءِ سرا۔ چوناہا من کم و باز ایشی جندر تیوگ نہ ونتہ، بلے ہمے کہ تو راہ داتگ تاں پی ڈی ایف انگریزی تہ تاں چیزے من چارے۔ شما چی سرپد بے کہ اے یک ناولے یا سرگزشتے؟ ایشی بندر سرگزشت اگہ تو بگوشے، یک سرگوستے بلوچی اگہ ما بگوشیں، بلے ایشی چو یک ناولے ڈولا نویسگ بیتہ، یک داستانے ڈولا نویسگ بیتہ۔ ایشی ایش کہ یک صرف تخیلاتی چیزے نہ انت، چویں چیزے نہ انت کہ مثلاً مردم گوشی چہ وتی فکر ءَ، یعنی فکر زادے، چہ فکر ءَ پیدا بوتہ، نہ۔ ایشی دراصل یک مزنیں قصے، پہ درد بگوشوں کہ یک مزنیں ہستیں مزنیں قصے کہ مئے یک بلوچے چاگردے توکا، مئے بلوچ آ زمانگ ءَ یک بلوچ ورنائے و بلوچ بانکے سرا پیش آتکا۔ نو اے سک مزنیں، بلے ایشی ما آرتا، ایشی یک قصے، یک داستانے ڈولا بیان کت۔ اگہ دگہ مردمے کہ مثلاً فرضاً اے قصہ چیا مزن، آئی واسطہ بروبر یک داستانے، قصے۔ بلے چونکہ من کتاب توکا ذکر کتا، اے یک حقیقی قصہ اے۔ چو بلے چو زندگی نامے حقیقی قصہ چونا دیانی صاحب تو جستی کنا کہ ما کمو چارگا ہیں کہ حقیقی قصہ اے تو گوشگا ہے، پمیشکا سوال من دیر نہ ات کہ ما ہمے کس کہ تک ما ونتا ما چارگا ہیں کہ ایشی تہا آ چیزانی سرا، کردارانی سرا، کارستانی سرا من کمو رندتر گوں تو گپ کنا۔ بلے انچو زانگ بی کہ اے اوور آل قصہ ءِ تہا دہانی، واحد دہانی ءِ جند گون انگو۔ باز جاگہ مطلب انچو مارگ بی کہ آئی جند گون۔ آیا ایشرا تو پہ زانت کرتا یا لاشعوری صورت ءَ چہ اے آہتا گوں؟ ما کوشش کن کہ اے چیز جند بارے کہ ما ترا جواب مہ دیں، اشی کہ دہانی جند ہورے ہور نہیں، بلے تو اشی ہمیں نمونہ سر کش ور کہ وہدے کہ یک ندکار یا نویسندہ یک چیزے توکا سک گوں دل گونا روائی توکا، آئی گونا چی بی، یک وتی جند یک بہرے بیت ہمائی چی تا۔ او ہما قصہ، ہما داستان یک بہرے کارست بیت۔ جند جوڑ بیت و نوشتہ کن نا۔ تقریباً ہما کارست وتی جند جوڑ بیت و نوشتہ کن۔ و اشی تہا تقریباً یک منی ہما ظاہر اشی ہما احساس، ہما مارگ، من وتی کوشست و جہد کتا کہ ہما بیبگر جاگاہ ببن و اے چیزا بنویساں۔ پرچے کہ اگہ مردم آ چیز جند وت مبی، آ ہما سوچ کہ آئی تہا ہستے، ہما یک، ہما خاصیں، مطلب، وتی چیز اصلی کہ ہستا، ہما مارگ، ہما احساس مردم رسینت نہ کن۔ ہرچند اگہ دگہ یک مردمے بارگا بنویسیتی۔ بلے اشی ایش کہ اشی ءَ منا بازیں متریال دست ءَ بیتگاں، چو کہ مثلاً بگوشے کہ ما دفترچہ خاطرات ما ایرانی گوشینی، اشی کہ ہما وتی انسان کہ وتی ترانگاں نویسی چی تہا، و اشی کہ تو مثلاً ہما فرضاً ماہک گونا باید گپ بجنے، بیبگر گونا باید گپ بجنے، ماہک گونا باید ہمراہ ببے، بیبگر گونا ہمراہ ببے، تاکہ بیبگر دردا سرکچ مردم بوا، ماہک دردا مردم سرکچ بوا۔ نی اشی گوما تو ہمے نمونہ فکر کت کنے کہ وہدے کہ نویسگ ءِ تہا ما بنگیج کت اشی نویسگ ءَ، ما وتا یکے چہ مایاں زانتا۔ بلے من نہ گوشوں کہ منی وتی جندے نہ انت، نہ۔ نہ، چونا ایش کہ ما جستر یاتر کو کہ وانگ ءِ حوالہ چہ تئی جندے حوالہ چہ من سرپد ہمے چیز گوشیں، بلے چونا ایک اے گپ راست ہے کہ اگاں یک رائٹرے اگاں ہر چیزے کہ نبشتہ کن، اگاں جنی آدمی بارے نبشتہ کن، گڑا آرا جنی آدمی بوگ نبشتہ کنگی ایں۔ اگاں قیدی ءِ واسطہ نبشتہ کن، گڑا آرا قیدی بوگ نبشتہ کنگی ایں۔ پرچہ کہ رائٹر بہ یک وقت جج ایں، بہ یک وقت قیدی ایں، بہ یک وقت ملزم ایں۔ دراں چیز آ ہر چیزے کہ نبشتہ کن، ایون کہ حیوانے بابت نبشتہ کن، کچک کے حوالہ نبشتہ کن، گڑا آئی دریں فیلنگز و سسٹم ءَ اندرونی ءَ بزانت و نبشتہ بکن۔ بلے پدا شما اے وتی کتاب ءِ تہا گیشتر چاگردی جیڑہانی سر گپ کنگا ئے۔ مطلب کسانی ءِ سور، درانڈیہی، اے دراں چیزاں پدا ماس پسانی، مطلب ہما کشے کہ ارینج میرج کہ تو زاگ کسان ئے تو آئی جست نہ کنگا ئے، تو آئی سور دیگا ئے، اور ایجا ہوں بالغ نہ ئے، میچور نہ ئے۔ ادا شما چی کلگ دے لوٹگا ئے؟ شو فوکس چی ئے؟ اچھا، ایشی کہ ہما وہدے کہ ما وانوک ای چیزا وانگ ء، نو ادا ما کوشست کتہ کہ اے ہما پیغام ہما وانوک وتی جند ء تہا بگریت۔ ہما میسج کہ شی توکا ہست، ہما کہ ہما وانوک، یعنی نویسوک کار شی بیتگ، شی بنویسی، وانوک دیما ایر بکن، وانوک وت جج بی بچار کہ پچ چو بو، کجا ادا شر بو، ادا حراب بو، حراب بو۔ وہدے کہ ما شما زانیں، وہدے کہ بیبگر ء مثلاً فرضاً مئے انگا وانوکاں بلکہ لہتے کہ نہ ونتہ کتاب دست نہ کپتہ، و الم ء بواننتی۔ گندے بیبگر ء وہدے کہ آروس دینت، بیبگر ء 7 سال ء گیش نہ، انگا 7 سال ء چہ کم بی۔ گوں جنیکوکے گونا بیبگر ء زیراں آروس دیاں کہ آ جنیکوک نزیک 13، 14 سال ء۔ و ہنچیں کہ بیبگر ء آ جنیکوک و عمرا نہ دیتہ، یکے و آ بازار ء ہم نہ شتہ و ہما جنیکوک ء اے بیبگر ء بندر ء نہ دیتہ۔ بلوچی جالبیں گپ شے، ما سرباز ء وہدے کہ قصہ پیش آتکہ، سرباز ء اے جاگہ کہ بیبگر زندگی کن، او جاگہ کہ آ کلگے دیہاتی ء کہ ہما دگہ بانکے کہ ادا قصہ ء تہا نام زیبک انت، آ زیبک زندگی کن، زیبک ء دگہ دیہاتے کلگے تہا زندگی کن، اودا یا نزیک 40، 50 کیلومتر فاصلہ انت۔ بلے ہمے 50 کیلومتر ہمودا، اودا نہ راہ آ زمانگ بیتہ، نہ برگ بیتہ، نہ رو آئی بیتہ، آنی وتی یک خاصیں یک گالوارے، لہجے۔ بیبگر حتی ہما زیبک ء گالواراں شری سرا سرکچ وارت نہ کن۔ نوں ایش انت کہ ادا انچو کہ شما نام گے، ادا ہما مات پتاں کہ ادا کائیں کار کنیں، ہردکیں چوکا چست کنن، براں اودا چی کنن، در حالی کہ بیبگر وتی ہما چوکی حالت، بیبگر چوکی، بلے بیبگر ہم چوکی کشا دگہ چوکی کشا ہستیں، ہمود کہ دگہ جنیکوکے ہمودا ہستیں کہ نام ماہک۔ اے ماہک گونا اشکے نندی پاد کے، ماہک گونا لیب کا، ماہک پاجا کاری، ماہک گونا رواں مثلا کور، سرباز کورا کہ ہمودا بی، سرباز کورا رواں ما کلگے کشاں زندگی کناں، کلگا ہمودا گوں مچان چیرا تچان تو ہما گل و آپ و شان تہا بازی کناں۔ آ ماہک ء پجا کاری، وہدے کہ آئی چست کناں، بغیر کہ ماہک ء چست کناں برات دینت اودا، یعنی بیبگر و چوکی ء چی نہ، بلے شے کہ ہما مات پتانی ہما پت ء، یعنی ہما کارے کہ انجام دیں، آ کار نو اشی ء ہم نویسوک کاری وانوک دیما ایر کن کہ وانوک شے وت گندے، نویسوک نہ، نہ گوشی کہ او شے بچارے شے 7 سالگی چست کو آروس داں۔ ادا ججنگ نہ کن، چی نہ کن، قضاوت نہ کن۔ وانوک وتی جند، نو وہدے کہ وانوک کتاب ء وانگے، ہمے چیزے کہ شما نام گے، شاید نویسوک ء گپ شے کہ شے پیش بداریت کہ ایشی نتیجہ، ایشی مثلا ہمے کارے کہ انجام داتا، امیدوارم مروچی چونیں بلوچستان توکا، مردمان توکا ای آگاہی زانت آتکا، بلے ای چو کمکے قدیمی تریں مثلا داستانے قصے۔ ایشی کہ ایشی ہما نقصان، ایشی تاوان، ہما چوکانی واسطہ، ہما بزگی کہ رندشان سرا کئیت، اے چیزاں پیش دارگ لوٹی ہو۔ کہ اے سبکا انسان ء جست نہ کو، چوک ء جست نہ کو، نہ جنیکوک ء جست کو، 13، 14 سالگیں کہ تو برو 7 سالگی لوگ بانک بے۔ نہ، اے 7 سالگی جست کو، 7 سالگ چی سر کے چوات کہ کتاب یا کہ بوان کو سر کے چوات 7 سال جانور۔ او مئے چاگردان تہ انچیں گیشتر کہ ہما کہ کاؤنٹری سائیڈ ہیں، کوہ کوچگانی علاقہ ہیں، اودا چو کسانی ء 8 سال ء 10 سال تک سور دیاں۔ بلے اشی تہ دگہ یک چیزے انگت ہستیں، درانڈیہی۔ بلے، بلے۔ کہ ادا بلوچانی تہ پیسر ء کہ بوتا، مطلب مغربی بلوچستان تہ کم ہمے شاہ ء دور نشی بعد بازیں مردم درانڈیہ بوتاں، بلے چونکہ پاکستانی قبضہ بلوچستان تہ مرچاں مردم گیشتر درانڈیہی اے نہ کہ یورپ ء آتے دا ہوتے، چو بوتگاں کار روزگار ء حوالہ دبئی ء دا اودا، بلے ہما درانڈیہی کہ واپس واتر کرت نہ کن۔ یک کربے کہ تو بیان کرتا ہے دا، مطلب یک انچیں کربے کہ ہر یک بلوچی ء تہا ہستیں۔ تو اے ہاترا من گوشت کہ ادا آیا واحد دہانی جند گون ہے یا گون نہیں؟ مطلب اے کربانی نبشتہ کنگ ء ہاترا یا کہ اے قصہانی سازگ ء ہاترا تو چی سوچے نبشتہ کو؟ اوور آل دہانی یک بلوچی بوت و نشت و گپے جا، مرچیگیں بلوچ دور ء تہا کہ آ ریاست ء جبرانی ہوں شکار ہیں، چاگرد ء جبرانی ہوں شکار ہیں، بازیں مذہبی رسوماتانی ہوں پابند ہیں۔ تو چی سوچے تو نبشتہ کو کہ یک مطلب یک معیاری یک لٹریچرے تو کوشش کنگ ءَ کہ دیما بیاراں؟ چونکہ اے درد نوں ما شما درست ہم ہرشی کہ در ملکاں اے ما ہمے گوشوں کہ اے گردے را چہ ما بلوم بگپتا۔ گردے بلوچستان یک تہلیں چیزے ما جرداریں۔ ایشی یعنی ما درست یا پینگی گپتا، ما زانیں کہ ایشی ہما جوری تام و مزگ چون ایں۔ نوں بیبگر، چونکہ اے بندر ءَ بیبگر سر قصہ ہنچو آتکا، پدا ظاہر ایں دہانی ہم ہمے رومبا گون بیتا و دہانی ہمے درد چشتا گون۔ نوں پہ ہمے ہاترا ادا کہ چے بی، پدا ادا چے جالبیں چیزے من بگوشم، التشی گیشتر پدا من وتی جندے بلکیں چیز بی، من وتی مارگا ادا گوشگوں کہ ہمے درآیگ ءَ بچہ باز رندا ما ہمے چی ءِ کرا کہ مثلاً بلوچستان ءَ نشتگیں، سرباز ءَ نشتگیں، اے گولڈ سمیت ءِ لائن کہ کشتہ، اے بارڈر ءَ کڈ کتہ بلوچستان توکا، ایشی و ما ہچبر رسمیت جاہ نیارتہ۔ و ما شتہ آتکگیں اے دیما آ دیما، مارا کار بیتہ، مارا وارث ہستیں، مئے بارڈر سرا، مرز سرا، سیمسر ءَ۔ من چنت رندا شتہ آتکگاں، باور کنے من ہچ نمونہ مارگے احساسے منا نہ بیتہ کہ من سبکاں چہ وتی ملک ءَ در کاگاں روگاں دگہ جاگہے۔ بلے ہما روچی کہ اگہ مردم بیبگر ءَ بگوشی یا وت ءَ بگوشی، وہدے کہ تئی ڈیہا رمبینی سرکچ وک نہ، نوں من باید برو، منا یعنی من وتی گچین نہ۔ ہمے احساس بی، ہمے مارگ بی کہ پورا پادان چیرا چہ زمین کشتا مردم ءَ۔ یعنی تو درستیں چیزاں رمبینے۔ نی ایشی کہ چہ یک انسان وت گچین کتو نام گپت، یک مئی برات گوار مردم شتگن، دبئی ءَ شتگن، مسقط ءَ شتگن، پہ وتی گچین کتو وت شتگن۔ بلے وہدے کہ مردم وت گچین نہ کتا، ما بلوچستان وہدے کہ زندگی کنگ ءَ اتیں، ما تے ایشی شکر و منت واجہ خدای گرون وتی خانوادہ، وتی کہول، فیملی ءَ کہ مالی لحاظ ءَ منی تی جند ءِ شخص ءَ منی خانوادہ ءَ با شکل ءَ مشکلی، با شکل ءَ مثل غریبی مشکلات ہر کسی بلوچستان بیتہ، بلوچ مثلاً ما وتی، یعنی ما اے فکر نہ کتہ ہچ بر کہ ما ملک ءَ رمبیناں، مثلاً منی کاربار زندگی اودا بیگن، کاربار زندگی مثلاً بیگ ءَ بیتہ، بلے یک روچے اے نمونہ ترا گوشی کہ تو باید برمبینے بروئے۔ ہمے کہ ترا گوشاں تو باید بروئے، درستیں چیز، یعنی مردم نہ زمین نہ آسمان۔ چہ ماہ، پت، سرزمین، ڈیھ، ہما پلکانی بارگا مردم ءَ زہیر کن۔ یا کہ ہما چی گوشاں، ہما ڈیھ، ہما جر دارانی بارگا مردم ءَ زہیر کن۔ ما ہمے بارگا یک دو پربند ہم بستہ کہ ہمشی یک کسانیں گالے منی ذہن ءَ کاگ انت، تئی جست بارے چی گو؟ گوشی کہ بیلا نہ براہیت واحدا یورپ، من ادا لوہیں سنکلاں تیلاں، گوابز و گودر و زردکیں دندسک، مرہم و زیمیگا منی زندے۔ دگہ گوشی زار پہ ما روچ و ساعتاں بیتے کہ من وتی ماتی ملک مرمبینتیں۔ مزنیں پربندے۔ نی ایشی ءَ ہمے مارگ ءَ ہمے احساس ءَ رسینی کہ وہدے کہ مردم مجبور بی، یعنی آئی ءَ ہمے ہما جاور، ہما حالت، ہما شرائط، آئی ءَ ہما دمکا کاراں سر کنگ کہ دگہ آئی ءَ واتر جاگہ نے۔ آ سک سک کربیں، یک سک دردناکیں جاور حالتے۔ نوں بیبگر ءِ گا پدا درد دو چندان انت۔ بیبگر یک ایش انت کہ وتی ہما ڈیہا رمبینی، وتی سرزمین ءَ، وتی راج، وتی قوم، وتی ملک، پدا ماہوک ءَ رمبینی۔ ماہوک ءِ پت ءِ گورا رو، تقاضا کن، دست بندی کن، دیمی نندی۔ آئی ءَ چو ہم وتی دامن ءَ تل پچ کن کہ من ءَ ماہوک ءَ بدئے۔ من ماہوک ءَ بروں وتی گونا آروس کنوں گونی روں۔ یعنی قبول کتگ تو وتی کتاب وقتی بوانش یا تو گندے کہ ہمے حالت ءَ وہدے کہ بیبگر کمکے مستر بی رند ءَ کہ رو پہرے ہمود ہور وانش، گڑا آئی پت قبول کن، گوشی کہ بلے شما درساں ہلاس کنے، ماہوکاں کم مستر بی تو ماہوکاں ما آروس دیوں۔ پچے کہ بیبگر گلائش بی ہما زیبکا چہ لوٹی جدا بہ بیت۔ بلے پمے ہاترا کہ بیبگر مجبور بی، ڈیہا رمبینگ ءَ مجبور بی و پت زان کہ بیبگر ءِ سیاسی حالتاں، مشکلاتاں، بیبگر کم چو کہ یک فعالیں مردمے بی، یک جہدکارے بی، بلوچی ربیدگ بارگا، بلوچی ہما جاورے کہ آ اودا بیاں، نی آئی جان خطر توکا بی، مجبور ملکا رم بی نی، بلے ہمے ہاترا گڑا پت ماہوک نہ دا۔ نی تو فکر ماہوک درد و وتی جند سرزمین سکی سکی چیے؟ ہمدا ہمے راہ کہ گوزی، اے سکی مثلا اچی حالتی بی کہ ہمدا تون نشی گری باز چے با، یعنی ہما مرکی حالت رو رسی، بلے آ راہ سکی یک نیمگی ہما فکر و مارگ آ عذاب یا رنجی کہ آ انسان وقت دیما با ظاہریں سک سنگینیں چیزے۔ و اے چیزا من تونوں گوشت بکنوں کہ من وتی جند مثلا ہم ہمے راہ چہ گوستہ، بلکہ منی احساسات و مارگ ہمے بہراں بلکہ ہور بیت کنن۔ دگہ یک چیزے من چارگاں کہ خیر، مطلب گڈی جستیں، بلے جی۔ اے ضروری ہیں کہ ما تی شرک کسے کہ وانی یک چیزے ہمے کارستانی جند انت نا۔ یک چیز ایشی کہ تو کدی کدی مخاطب ئے، تو توار کنگا ئے نا، کنچش زانگ بی کہ گمان بی کہ تو یک گوں یک خدائے دا ہستیں کہ فیمیل خدائے، یک جنی آدم زالبولے آئے خدائے۔ ایشرا تو چون ڈیفائن کنے کہ اے کئے ایں؟ اے سمبولکے یا؟ ادا بچے ایشی سمبولکے نا۔ ادا ایشی کہ یا چیز ایشی کہ کتاب توکا، کتاب تہا ادا ہما سمبولک وقت ایشی کہ ہما جنین خدائے کہ ہستیں، مثلا آئی ہمشی چونکہ کتاب نام ہم ہمے چیزا چیزا سرگریچی بیتا، ہما ماہوک و بیبگر کہ داستان قصے، بلے نام تے اشک الہہ حسرت فارسی ہے۔ یعنی ہما خدائے ارس تو نے بگوشینی۔ ادا اے خدائے چی ہما کسی کہ اے چوکانی واسطہ، اے کسی کہ اے مردمان نو کہ اے زندگی توکا، اے لائن توکا، اے خط توکا، اے دمک توکا شان رہادگ دیگ بیتا۔ ایشی ہما اگر انسانی بی بی یا ہر شخصی بی، آئی اے چوکانی واسطہ ہما خدائی تقریباً چی ہستے، قدرت ہستے۔ پچے کہ چوکا ہچ وڑی موہ دیگ نبی۔ اے راج ء، اے قوم ء، اے مردم ء، یا ہمے ما شما نام بگے کہ مردم درانڈیہ بیتا۔ ہما ورنائے کہ مثلاً احساس کوئی مارتی کہ من زمین منی پادان چیرا چہ کشگ بو۔ اے ہما زمین پادان چیر کشوک کئے، ہما جاور، ہما حالت ایجاد کنوک کئے۔ ادا تونی ہما حکومت بہ بی، تونی ہما ربیدگ بہ بی، تونی ہما زید و ہما فامیل و ہما خانوادہ، مثلا ما چونکہ یک بلوچ ہے، ہما ٹک و طائفے کا قدیمی چیز کہ ہستاں، رسم و رواجاں، اے چیز تو نہ بباں کہ اشی دا کہ سبب بی کہ ادا چند زندگی یک نمونے دیم دئیگ با، یک نیمگے راہ دئیگ با کہ شان پدا واپس کائے، چہ ون وے سبقہ تو کرن، یک طرفیں راہ نیمگا شین کرن دیم دئیگ با۔ ایشی ادا اے خدا تقریباً آئی ہمیں شخص انسان یا ہمیں جاور ہمیں حالت ہے کہ ایشان واسطہ، یہ مردمان واسطہ تقریباً ہما خدائی تقریباً درجہ آئی ہستے، یعنی ہما قدرت، ہما واقع ہستے۔ اے یک ایشی ہے۔ و پدا کمکے توکاتر، ایشی کہ کمکے دیمترا کتاب آخر وقتی جاگہ مردم، چونکہ منی تی جندہ کمکے چی ہستا، ہما فلسفی چیز پاریگا کہ انسان ہما پگری مارگی چیز کہ ہستا کہ ما انسان کہیں و پرچے ما ادان انت و دگہ چو کمکے ہما وجودی جستے گوشاں فارسی زبان، بلوچی گالی من درگیتک نہ کنوں۔ ایشی کہ ما کئے، ما چہ کجا آتکگیں، ما پرچے چوشیں۔ چہ یک بہرے میشن ہما نیکراہی مردمان لہتے راہ گیشینتگ گوشتگ، بلے مروچی یک دنیای مردمے کہ مثلاً مروچی دنیای بارے فکر ہیں، یک سیکولار مردمے یا لائکیں مردمے، وہدے کہ دنیا پدا آ وتی ڈولا گندیت، آ چو سادہ و چو انچو کہ برو درست چیز گیشتگ و تیار، آ چو گندگ نبی جہان ہستی و اے چیز درست دگہ چیز دیت کن۔ ادا ہمیں ما پیسر عرض کو کہ بیبگر ماہوک شوہاز ء تر ات، بلے سری چہ ٹیمپل ء، چہ یک عبادت گاہے، چہ مسجد ء، چہ مثلاً اود ء چہ سری کشینت۔ دومی ایشی کہ یک تئی اے چو کم منفردیں کتابے اور مرچیگیں حالتانی سر ہیں، مرچیگیں مردمانی سر ہیں، چو تنہا حد تک من چارتا نا کہ بازیں چیز کہ چاگردی جیڑہانی سر تو گپ کرتا، ریاستی جیڑہانی سر تو گپ کرتا، بلوچ ء قومی جیڑہانی سر تو گپ کرتا، مطلب مائیکرو لیول ء چہ زرتا، پرائمری ء چہ تک ء بردا تو آورتا نا کہ کسانی ء سور ء چہ بگر ماس پیسانی جست نہ کنگ ءَ چہ بغیر، پدا ریاستی جبر، مردمانی درانڈیہی، اے درائیں کتاب ءِ تہا استاں۔ اگاں کسے بلوٹی کہ من اے کتاب ءَ وانگ لوٹیں یا کہ من زورگ لوٹیں، گڑا آرا کجا اے کتاب دست کپی؟ چہ کتاب بارگیں ندرو ما لوٹتوں بگوشاں، ہمشی اش کہ کتاب اچ نوں سئے کتاباں بلوچی انگا تیار نہ، بلے فارسی تیار، فارسی چاپ بیتا، یعنی چاپ بیتا ہمدا یورپ توکا، سوئد توکا، سوئد توکا۔ آن لائن رسی یا کہ مردمے بلوٹی تے چون چے وڑا را دست کپی؟ چونکہ ما اشی نوں لہتے لنک ہستن، کتاب جاہ ہست، بازیں کتاب جاہ ہست سوئد توکا، ہمے کہ کتاب بہا کن، کتاب جاہ نہ، کتاب بہا کنوک، کتابی دکان۔ اشانا وتی چی ءَ، ہما اشانا آن لائن سائٹ ہستے، دکان اشانا ہستے۔ نوں برے برے تو زانے دکان تو باز کتاب ایر نہ کنن، چند دانہ نمونہ ایر کنن، یا شے کہ مردم ہمشانی ہما ہوم پیجن توکا رو، سائٹن توکا رو، چاری نہ، ملک ءَ نہ رسی، فرض کا اودا مغربی بلوچستان یا پاکستان کا نہ رسی۔ دنیا ءِ ہر جاگہ کشی مردم ہما لنکاں بجان تو یا کہ آن لائن وتی نام مشخصات بدانتے یا کہ چی کن بس ریکویسٹ کن، کتاب زر دے ہما ہارڈ کاپی، ہارڈ کاپی، ہارڈ کاپی ءَ رسی نا پورے کتاب؟ ہارڈ کاپی رسی جان، ہارڈ کاپی۔ ہنگا چی نہ، ہنگا ما سما ڈیجیٹل نمونے آرڈر نہ کتا، آئی من دل مانگوں تیار بکن، بلے ہارڈ کاپی ہے، ترا یہ کتاب ہے، یہ کتاب جندہ پرنٹ چی کن تی واسطہ دیم دیاں۔ نہ، منتوار، ما کوشش کناں، ضرور انتظار ایں کہ ایشی بلوچی بے، ایشی انگریزی بے، ما بوانن۔ انو کہ فارسی منی کرا است، ما ایشی را ترجمہ کنگا ایں، اے دگہ گوگل ٹرانسلیٹر بلے آوڑ نہ باں، بلے ما ودار ایں کہ کدی تی کتاب کے اور ما چاروکاں ہوں دزبندی کناں کہ کتاباں ہوں بواناں، ایشی بلوچی کے ٹرانسلیشن کہتے ہیں، کہ انگریزی کہتے ہیں، ہر کسی کے کجام زبان سرپد بھی ارے بوانی۔ بلے تی لک لک منت، تو مارا باز وہد دا، شرف دا و سرپدی دا، یک پریتی منتوار۔ من منتوار اندرو شمے، شما کہ وتی وہد کشت و یہ وہدا منو وہد دا، من ای موہ رسید کہ من وتی عزیزا، وتی راج، وتی بلوچ راج گونا مخاطب و ہنچو کہ یک طرفیں مخاطبی، بلے ہا منا گنداں، ہیر منی دل وش بی کہ من پدا آئین فیڈبیک ہم بگنداں۔